ہمے خاطر اعلی حضرت عظیم البرکت مولانا شاہ احمد رضا خان صاحب، سک امے سنیانی ہر پیشوائے مستریں سرا گوستا، آ مچ ادب والا بوتگن، آوان مارا ہر گپے تے ادب سبق داتا۔ پمے خاطر شکر خدائی کہ امے تننگئی چوچکے تہا، امے بہ نسلے تہا، امے بہ پدریچانی تہا تننگے ادب بوس۔ احمد رضا خان صاحب رحمت اللہ علیہ امے سنیانی پیشوا بوتا۔ 80 سال دیما کہ آت، ہمارا گوشن بریلوی شمائی وجہ کہ اہل عاشق رسولی بوتا۔ ورنہ اما آرانی ہم، بریلوی نہ اما، اما آرانی ہم۔ بریلی اما واجہ اشارہ نام ہے۔ بلے چونکہ عاشق رسول ہمارا انتہائی دوست ہم، شمائی سنگتی ہمارا گوشن بریلوی۔ اما اہل سنت تا۔ گوشی حرم کی زمین اور قدم رکھ کے چلنا۔ حاجی، تو کجا آتگ ئے؟ تیرا پاداں گردے؟ سبحان اللہ۔ حرم کی زمین اور قدم رکھ کے چلنا، ارے سر کا موقع ہے وہ جانے والے، ارے سر کا موقع ہے وہ جانے والے۔ پدا گوں واجہ نبی ءَ گپ جاں۔ گوشی چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے۔ یا رسول اللہ، ہرچی کہ برش دئوکا مچاں برش اتہ پنڈتا۔ اگر روچ برش دن تئی خیرات خوری، ماہ برش دن تئی خیرات خوری نورے، استار برش دین تئی نورے خیرات خورو۔ گوشی چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے۔ آ شانہ سیل کو وتی نبی ءِ کہ 5 ارب سال، 4 کروڑ سال، جبرائیل گوشی من دیستن اے نورانا بمنی وقت ءَ تائی برشوا۔ 5 ارب و 4 کروڑ سال، جبرائیل علیہ السلام گوشی، من دیست نورار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کہ آئی چو استار برشوا، شود سرے منا خبر نہیں۔ اے نبی نور انت، اے آئی شان انت۔ جبرائیل گوشی، منا خبر نہیں کجام وقت آئی مبارک کے نور پیدا بوتا۔ نو اے مخلوق وتی وضو نزان آتا رسول اللہ نور بشرے گپا جا۔ تو اعلیٰ حضرت گوشی، ہر چیز دنیا ءِ تا چمک والا آتگ، انبیاء و پیغمبر کہ ایشان وتی امت تانا روشن کرتا، وتی دوران روشن کرتا۔ گوشی، یا رسول اللہ، اے مچان روشنی شتر است۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔ تیرا کھائیں، یا رسول اللہ، گوشی، تئی زمین ءَ نشتگاں ورنت، تئی آسمان ءِ چیرا خدا پٹہ پیدا کو نشتہ، روزی بہر بی بار کنوک توئے، تئی روزی ہم بہر کنوک ورنت، پر بٹہ غرہ۔ سبحان اللہ۔ تیرا کھائیں، تیرا کھائیں اور تیرے غلاموں سے الجھیں۔ یا رسول اللہ، تئی بہر کنوک روزی ءَ کو امت تبارک نے اشرا ورنت، گوں تئی غلامان، گوں ولیان، گوں بزرگان، ایشان غرغر۔ تیرا کھائیں تیرے غلاموں سے الجھیں، ہیں منکر عجب کھانے غرانے والے، ہیں منکر عجب کھانے غرانے والے۔ چمک تجھ سے پاتے ہیں۔